ہبروک، تو اے جنگل اتکگے بلے اشکیں دستاں مرو، ادا لاتی بلوچ ہستے مالداراں۔ برو ہمدا کمو دروگ مروگی ادا اودا ٹائین و پالیسی بجن، بگو ما کوسنری اوٹا اوشتاتگاں کٹتا بازار لیڈر کیاں پسی بلکن ترا دیاں تی کاریا کہتے ہیں۔ گونڈو، تو ادا چی لوٹے؟ من مرگ گرگا، تو بلے بلائیں مردمی ہے۔ اے شریں گپے گونڈو ءَ جت، تو بلائیں مردمی۔ ترا ہمے گپا گوں پنجائیگی بداتیں، آو۔ پنجیگی۔ انی منا گون نے، ترا باندا ترا پنجائیگا دیاں، آو۔ من پنجیگا انی بدے۔ تو کئی چکے؟ ما نزانم کئی چکاں، ترا کار نہیں چیز۔ برو مرگ بگر، برو، برو مرگ بگر، مرگ بال کنا رواں، برو۔ برو۔ کوٹ کاٹارے، کوٹ منی وتی شمے و نیاں کوٹ۔ بلکہ ما میری ہوں تی دلا، بلکہ ما لاتی ہے۔ اے مرچاں تو پیش برتگاں، اے تو گچے کتا ریدگے پیشے نہ برتا۔ ریدگ کجیں؟ ڈکالیں۔ ڈکالیں من تو ریدگا و گچا پجار کارے بلوچی ہے۔ اے نہ، اچ نی مرچاں چو، اے چو مرگاں۔ مردی پیداگیں کوہا اے کوٹ و اینکے چونے نے برے؟ اے وزیر مبی۔ وزیر۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وشے؟ جوڑ وشے۔ شکر ہے۔ تو ڈاڈو وشے جا؟ شکر الحمدللہ، جوڑ وشے۔ الحمدللہ، تو شری سرا وشے؟ شکر ہے۔ ما اتکگاں شمئے چارگا۔ او۔ ما کمو چو وتی پاڑا توکا کوسنری معاملہ بیتا، درستاں کاغذ جمع کتگاں اور من نام در اتکا، ما شکر الحمدللہ۔ او۔ اے اگدہ ءِ سرایاں۔ شاباش۔ او نی آنگرے مسئلہ درو ما حل کتگا، کلیئر کتگا۔ او۔ نی منی دلا لوٹتن شمارا بچاراں و شمے بلکہ مسئلہ ای چیزے ہستے کمی گیشی ما حلے بکناں۔ تو مسئلہ بیان کنے اگاں شمارا گونڈکینے ہا نے۔ بلے وجہ تو جاڑین۔ جی۔ تو تی مسئلہ حل کن، تو گون مسئلہ ای ہستے ما رواں شہرا و واجکاران کرا، مرچی واجکار پما وات کگا۔ او ہاں، ہاں، بیان کی؟ بیان کن او۔ بلے۔ ہاں۔ منی کولا نہیں سرائیں۔ ہاؤ۔ اے پیرکا ماٹیما منا داتا نا۔ ہاؤ۔ اگا پہ دیریں پیرک نو وفات بوتا، نو ما سے چار نماسگاں۔ شاباش۔ نو ما ای کولا سرا مڑتگاں۔ شاباش۔ کوئی مسئلہ حل کن، ای ما شتیں ہائی کورٹا، ہمشی مسئلہ۔ قاضی کورٹا شی مسئلہ درج ہیں، وجہ۔ ہاں، تو اے مڑتگاں، کلا سرا مڑتگاں نا، اے پنچ برات کاں۔ پنچ براتاں، اے گوشی منی سرا کنا، آ گوشی منی سرا کنا، اصلا پیرکا وشتا کہ من کلا اے بزیری۔ او۔ نو اڑتگاں، اے کوٹا اشی نو گواہی دیگی ہے نا، تو برو گوں گواہی بدے اش بارا کہ ہمشی ہے کہ کلا۔ اے برک دگہ وڑیں کیسے۔ کلا ءِ سر ءَ مڑگ، مرچیگیں کیس بھی شریں تچکیں کیس نہ۔ گڑا شریں ما ترا دگہ کلاہے زیراں دیاں۔ کلاہ نہ لوٹی، اے دگہ کلاہے، مسکتی کلاہے۔ اے پدا کلاہ نہ بی نا، اوشی پیرکے بیتا ما لازم ہمشی سرا کناں، اوشی ما ہمشی سرا کناں۔ تو کیس داخل کتا قاضی کورٹ ءَ، نوکی داخل کنے؟ کیس من داخل کتا، سے چار پیشے من شتگوں۔ ترا گواہ ہا؟ گواہ ہستیں، او۔ یکی تو بو۔ یا اوشی نی تو بی بی نا، تو کہ گواہی دیے کلاہ ہمشی ہے بی تو شی بیا گوں۔ ایشی ءَ پدا مردم باز ہیں نا۔ ہاؤ، ہاؤ۔ اے تقریباً شش نے نا۔ ہاؤ۔ 40 50 مردم شی ہستے۔ شاباش، ہاؤ۔ پکا۔ اے درو تئی گما جا ہوٹا۔ شر، شر، شر۔ تو چی مسئلے بیان کن؟ ترا نے؟ منی مشکل وجہ ہمیشہ ہیں۔ منا 10 20 دانہ پسو کا۔ شاباش۔ اے پساں پیسرا انچو شیر داتا۔ ہاؤ۔ مرچاں رواں نا کایاں، ادا کایاں ہشکاں، جالا گوں ما کتگاں، شوانگیا گوں نا ہشکاں۔ شیر نہ دیئے مسئلہ حل کن۔ منی خیال ءَ اشانی شیراں ہما شپانک دوشی وارتیں۔ شمارا گپے بگوشاں؟ ہاں۔ اے شیراں شپانک دوشی وا۔ بلے جالگاں وجہ۔ ادا بچار عقلا۔ ارے جالگ انچی بوجگ نبی۔ بابا شپانک اشاں دوشی تو وا شیراں۔ شپانک چی چیز بیگائیں۔ شپانک وجہ میں وتی چکیں۔ اے چک چون دوشی وارتے؟ بابا، انی جند سرا بھروسہ مکن۔ واجہ ڈکالے منی حالا کا انگو کوہ نیستیں، تو پما کا بوچے بیار۔ کا بوچی نے دا کوہ؟ انا مرچاں ڈکالیں۔ تو مارا کا بوچے بیار، ما تئی گیں اوٹا۔ منی جندے پس شدیگاں اودا علایدہ ہر رو ہمسائے کایاں تی کہ پساں بند وتیگاں، من کجا شما پساں لاپا سیر کت کناں۔ شریں، شریں۔ ہاں۔ شریں۔ من تو بیگیں اتکگاں، نہ چائے من دیما کاراں دے، نہ ہاپے۔ منی الا ادا تو پسا نہ ورے، گوں انگا پادا برو شری سرا پہ عزت۔ مسئلہ بھی دگہ وڑے نہ۔ ہاں۔ منی ارے وست کا نہیں۔ چہ ارے یا سواری انت جاڑینا۔ یہ دگہ مسئلہ ہی بھی بازار من رویں، ارے سر رویں کائیں نا۔ ہر شہر ہر شدیگاں وراں وراں سیر نہ کنا، جنگل میں سیر بی۔ چارے اے مسئلہ بی حل بی۔ ہاؤ۔ حل بی، ہاؤ۔ تو کدی کائے پدا واپس؟ انشاءاللہ من یک دورہ اتکگا نا۔ ہاؤ۔ پدا انشاءاللہ شما مسئلہ ما حل کنا۔ How. How. ہاؤ۔ جلدی بچار رئیس تو سستے۔ پیشا آنگو کو ترا عزت جند دے گا نہ برو۔ تو بگینی اتکگے تو پس لالچا، پسا کلام دے، کوپی چاو گلاسی آپا چہ کمتر۔ پدا آ کلائی دگہ گپے، قاضی کوٹا کلائی کیس منی داخلیں، دوئیں براتا میڑیں، بلی آ یک شہید کا کیس قاضی کوٹا چی ختم بیت جان چھٹی۔ پر یک گپے گوشاں۔ ہاں۔ تو گوشے منی پساں شیر ماننے، تی دز اشیں پٹک بالا دے، تی شیراں پسانی کا کشگ و ورگائیں۔ ہاں۔ ہاؤ من ناما نگرے۔ ما کمو چو اثر رسوخ والا مردمی، سیاسی مردمی، من دزا زانا۔ دز من در گیت تی دستا دا، ہاؤ۔ ہیچ ملکموت بپروشا گندا۔ منی پس ہمشا پوشکا مرواں کہ شیر ندیاں۔ تر کلام بیاں۔ پیشی جت منا۔ پیشی جا پساں دوشے ورے۔ کیا تر گوشتا؟ تو منا آئی گوشگا ایں۔ سلام، سلام۔ ہاں۔ اشی گوشی من پساں بزن دز تو بتے من گندا ہمشا من دیتا منی واڑ نیمگا روگا اے۔ تر کیا گوشتا؟ ثبوت کا؟ من اشیا گوا۔ تو ما مسخرہ کتا۔ تو دے مسئلہ نہیں حل کنگا کہ پلینڈی حالم دے برے۔ اے ما کی گپی گپی بلوچی کو گوش۔ اتکگاں، بلکہ منا پسے دایاں شریں کیسی من دستا کپی کہ ما ہاپ لاپ بنت کمو شاری نشنا چنا ورا۔ آوشی منی کلائے کیس قاضی کوٹا ایں، آوشی منی پس شیر نہ دیاں، پدا ما اتکگاں سوبگینے نہ چائے، نہ ہاپے، عزت جن نہ دا، اگر دو پیش موا، بلے شمی دوئیں براتا ما بی میڑیں۔